ناظرین، جیویں تساں ݙیہدے پئے وے، اے جنا لوک ڳوہے بݨائی پئن تے دیہات دے وچ کاٹھیاں ختم تھی ڳئے، کیونکہ لوک کپاہ رہاوݨ چھوڑ ݙتے نے، واڑ رہیندے کائنی پئے۔ آپ نے سب سے پہلے گھبرانا نہیں ہے۔ ایکوں ڳوہے وی آکھیا ویندے، پھوسیاں کوں بݨا تے ڳوہے بݨدن تے ایکوں استعمال کریندی پئی عوام، ݙیکھو جیویں تساں ݙیہدے پئے وے۔ خاص کر اے ہݨ لکڑی جو نہ ہووݨ دی وجہ کنوں اے لوگ ایہو استعمال کریندے پئن، بالکل دیہات دے وچ جیویں تساں ݙیہدے پئے وے کہ ہر پاسوں دیہات دے وچ اے ڳوہے کوں تھپ تے، بݨا تے، جوڑ تے انہیں کوں خاص کر تساں ݙیہدے پئے وے کھوٻی چھت دے اتے وی جیویں تہاکوں ݙسدے پئن۔ ہر پاسوں دا نظام ایویں ہے، اتھوں دا دیہات دے وچ ہݨ بالکل شارٹیج تھی ڳئی، لکڑی ملدی کائنی پئی، کتھائیں وی لکڑ ہے کائنا سئیں۔ کیوں نکالا مجھے؟ لکڑ وغیرہ لڳی پئی، لکڑ دا استعمال کردے اے۔ اے بݨے۔ کیوں نکالا مجھے؟ بڑی قلت پئے ڳئی سی لکڑ دی۔ لوگیں کوں گھاٹے آوݨ پئے ڳئے، واڑ رہاوݨ لوگیں چھوڑ ݙتے، کاٹھیاں ہن کائنا، عوام بڑی تنگ ہے سئیں۔ عمران خان صاحب، تہاݙی شاہی وچ لوگیں کوں کیا کیا مشکلات دا سامݨا کرݨا پئے ڳئے؟ تساں ݙیکھ گھنو کتنا ذلیل و خوار ہے۔ آپ نے سب سے پہلے گھبرانا نہیں ہے۔ لوگ تنگ تھی تے کیا کیا نہیں کریندے پئے۔ اللہ تعالیٰ بس ہدایت ݙیوے ساݙے حکمرانیں کوں، غریب لوگ بڑے تنگ ہن، ذلیل و خوار ہن سئیں۔ لوگیں کنوں کاٹھیاں تک نہیں رہ ڳئے۔ کیوں نکالا مجھے؟ اے ݙیہدے پئے وے جیویں اے سارے دا سارا نظام پرو او۔ میں نہیں بتاؤں گا۔ تے تنور دے وچ وی کافی سارے روٹیاں ݙیکھو بݨدیاں پئن، ݙیکھ گھنو۔ کیوں نکالا مجھے؟ آپ نے سب سے پہلے گھبرانا نہیں ہے۔ کیوں نکالا مجھے؟ میں نہیں بتاؤں گا۔ جیویں ݙیہدے پئے وے ہر پاسوں۔ کیوں نکالا مجھے؟ اے ڳوہے تھپے لاتھن، اتھاں لوگ دیہاتی نظام ہے، دیہاتی زندگی، بالکل کچے گھر ہن۔ میں نہیں بتاؤں گا۔ آپ نے سب سے پہلے گھبرانا نہیں ہے۔ کیوں نکالا مجھے؟ میں نہیں بتاؤں گا۔ آپ نے سب سے پہلے گھبرانا نہیں ہے۔ کیوں نکالا مجھے؟ میں نہیں بتاؤں گا۔